تراویح کی کل کتنی رکعتیں سنت سے ثابت؟ اس سلسلے میں سب سے پہلے امام بخاری رحمۃ اللہ علیہ جن حدیثوں کو بخاری شریف کتاب و صلاۃ تراویح کے اندر لائے الگ ترتیب میں ان احادیث کو آپ کے سامنے پیش کرتا ہوں۔ سب سے پہلی بات، وعن ابن شهاب قال اخبرني ابو سلمة ان ابا هريرة رضي الله تعالى عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول لرمضان من قامه ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ یہ پہلی بات۔ دوسری بات، وعن ابي هريرة رضي الله تعالى عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ قال ابن شهاب فتوفي رسول الله صلى الله عليه وسلم والامر على ذلك ثم كان الامر على ذلك في خلافة ابي بكر وصدر من خلافة عمر۔ یہ دوسری بات ہے۔ تیسری بات، وعن عبد الرحمن بن عبد القاري انه قال خرجت مع عمر بن الخطاب رضي الله تعالى عنه ليلة في رمضان الى المسجد والناس اوزاع متفرقون يصلي الرجل لنفسه ويصلي الرجل فيصلي بصلاته أرهب، فقال عمر رضي الله تعالى عنه إني أرى لو جمعت هؤلاء على قارئ واحد لكان أمثل، ثم عزم فجمعهم على أبي بن كعب رضي الله تعالى عنه، ثم خرجت معه ليلة أخرى والناس يصلون بصلاة قارئهم، قال عمر نعم البدعة هذه والتي ينامون عنها أفضل من التي يقومون يريد آخر الليل وكان الناس يقومون أولا۔ یہ تیسری بات۔ چوتھی بات، وعن عائشة رضي الله تعالى عنها زوج النبي صلى الله عليه وسلم ان رسول الله صلى الله عليه وسلم صلى وذلك في رمضان۔ چار باتیں۔ پانچویں روایت، عن ابن شهاب قال اخبرني عروة ان عائشة رضي الله تعالى عنها اخبرته ان رسول الله صلى الله عليه وسلم خرج ليلة من جوف الليل فصلى في المسجد وصلى رجال بصلاته فاصبح الناس فتحدثوا فاجتمع اكثر منهم فصلوا معه فاصبح الناس فتحدثوا فكثر اهل المسجد في الليله الثانيه فخرج رسول الله صلى الله عليه وسلم فصلوا بصلاته فلما كانت الليله الرابعه عجز المسجد عن اهله حتى خرج لصلاه الصبح فلما قضى الفجر اقبل على الناس فتشهد ثم قال اما بعد فإنه لم يخف علي مكانكم ولكني خشيت أن تفرض عليكم فتعجزوا عنها فتوفي رسول الله صلى الله عليه وسلم والأمر على ذلك۔ یہ پانچویں روایت۔ چھٹی روایت، وعن أبي سلمة بن عبد الرحمن رضي الله تعالى عنه أنه سأل عائشة رضي الله تعالى عنها كيف كانت صلاة رسول الله صلى الله عليه وسلم فقال ما كان يزيد في رمضان ولا في غيره على 11 ركعة يصلي 4 فلا تسأل عن حسنهن وطولهن ثم يصلي 4 فلا تسأل عن حسنهن وطولهن ثم يصلي 3 فقال أتنام يا رسول الله أتنام قبل أن توتر؟ قال يا عائشة إن عيني تنامان ولا ينام قلبي۔ یہ 6 روایتیں تھیں، یہ 6 روایتیں امام بخاری رحمۃ اللہ علیہ کتاب صلاۃ تراویح میں لائے۔ میں نے پوری کتاب صلاۃ تراویح آپ کے سامنے رکھی، پوری کتاب صلاۃ تراویح میں یہ 6 روایتیں۔